فصلٚ بهار و فصلٚ توت‌فرنگیای تر و تازه، تا زمانی که توت‌فرنگیای تر و تازه و خوش‌رنگ نه، بأیید تا با هم ایتأ شربت و مربای توت‌فرنگی خالص خانگی چأکونیم. سلام جغلان، من آزی رشتی‌یم، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. مربای توت‌فرنگی دأریم، چه مربایی با کلی نکات که از صفر تا صدشه تا آخر ویدیو شیمی امرأ به اشتراک نهم. ایتأ از نکات مهمی که باید در درست کردن مربای توت‌فرنگی حتماً رعایت بوکونیم، انتخاب توت‌فرنگی سالمه. متأسفانه خیلی‌یأن از توت‌فرنگی بمانسته و کیفیت پایین برای درست کردن مربا استفاده کند. ا کار شیمی کیفیت مربای پایین اوره. نکته‌ی بعدی اینکه از توت‌فرنگیای یک سایز و یک اندازه استفاده بکنید. اگر توت‌فرنگیان بزرگه، تنید از وسط نصف بکنید. جغلان لطفاً لایک و کامنت شمره فراموش نبه. برگ توت‌فرنگیه که ازش جدا کنید، تنید ایتأ دمنوشه خیلی عالی باش چأکونید. مربای توت‌فرنگی حتماً باید قابلمه‌ی استیل یا لعابی جا بپزید تا رنگ مربای توت‌فرنگی براق ببه. البته ظرف مسی برای مربای به خیلی عالیه. برای درست کردن مربا و شربت توت‌فرنگی بهتره کی از شکر دانه‌ریز استفاده بکنیم. شکر دانه درشت زیاد مناسب مربا درست کردن نیه. برای درست کردن هر مربایی به ازای 1 کیلو میوه، 1 کیلو شکر نیازه. البته اگر میوه‌ی ترش یا شیرین ببه، شکرش کم و زیاد به. مثلاً برای مربای آلبالو، آلبالو که ترشه، 200 گرم شکر باید بیشتر ببه. مثلاً برای درست کردن انجیر، انجیر چون خودش شیرینه، 200 گرم باید شکر کمتر ببه. من برای درست کردن مربای توت‌فرنگی از قابلمه‌ی استیل استفاده بوکودم. دوستان من، شما اگر قابلمه‌ی لعابی دأرید، تنید مربای توت‌فرنگی قابلمه‌ی لعابی میأن چأکونید. توت‌فرنگی و شکر لایه به لایه قابلمه جا دوکونیم. مربای توت‌فرنگی نیاز نداره که بهش آب اضافه کنیم. شکر و توت‌فرنگی لایه به لایه که اضافه کودیم، یخچال جا به مدت 14-15 ساعت قرار دیم تا قشنگ توت‌فرنگی آب توده. برای 1 کیلو توت‌فرنگی من از 1 کیلو شکر دانه‌ریز استفاده بوکودم. بعد از 14 ساعت توت‌فرنگی و شکر قشنگ آب تاوده. البته کمی شکر کفٚ قابلمه باقی مأنه. الأن قابلمه‌یٚ توت‌فرنگی روی گاز قرار دهیم. با حوصله تمام کفٚ روی مربای جدا کنیم. ا کار تا زمانی انجام دیم که کفٚ روی مربا همه گرفته ببه. گرفتن کفٚ روی مربا باعث به کی مربای کاملاً شفاف و روشنی بدأریم. زمان پخت مربای توت‌فرنگی معمولاً 1 ساعته. برای به قوام رسیدن مربای توت‌فرنگی نباید شیمی شعله‌ی گاز خیلی زیاد ببه. شما تنید به مربای توت‌فرنگی پودر هل یا وانیل هم اضافه کنید. توت‌فرنگی خودش به اندازه‌ی کافی عطر و طعم دلنشینی داره. من چیزی بهش اضافه نوکودم. در آخرای پخت توت‌فرنگی نصف قاشق چای‌خوری جوهر لیمو بهش اضافه کنید. جوهر لیمو جلوگیری کنه از کپک زدن یا شکرک زدن مربا. اگر جوهر لیمو در دسترس ندارید، تنید از آب لیموی تازه هم استفاده بکنید. بعد از اینکه مربای توت‌فرنگی به قوام کامل برسه، اجازه بدید 2 ساعت به همون حالت بمانه تا قشنگ خنک به. انم از غلظت شربت توت‌فرنگی. بعد از اینکه مربا کاملاً خنک بوسته، تنید ظرف مورد نظر میأن دوکونید. مربای توت‌فرنگی وقتی به غلظت و قوام عالی برسه، تنید طولانی مدت یخچال میأن نگهداری بکنید. اینم از مربای توت‌فرنگی کاملاً خالص، بدون مواد نگهدارنده، حتی رنگ و اسانس. امیدوارم که شما هم چکنید و از خوردن یک صبحانهٔ خوشمزه در کنار خانواده لذت ببرید. شیمی جان بلا می سر.